ٻہوں مہربانی سئیں، ٻہوں محبت، بڑی سوہݨی گفتگو تھئی ہے، ڳالھ مہاڑ تھئی ہے۔ سرائیکی نال محبت، اپݨی زبان نال، ماء ٻولی نال محبت دی ڳالھ، اوندا ݙینہہ مناوݨ، اے جیندے قوماں دی علامت ہے۔ جزاکم اللہ۔ اساں مطلب ہے مر ہی نہ سڳدے۔ ساݙی جیڑھی زبان ہے، سئیں ہوݨی دی ڳالھ نال میرا تھوڑا جیہاں اختلاف ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ اڄ کول تساں چار دہائیاں پہلے، پنج دہائیاں پہلے اے ڳالھ کر سڳدے وے کہ سرائیکی تے تھوڑا گھٹ کم تھیندا پیا ہے۔ جیڑھے اوں لوگاں دی، مطلب اوں دور دی تعلیمی پاور، شعوری پاور جیڑھی ہئی، او تھوڑی ہئی۔ بے شک۔ جیویں جیویں شعور سجاگ تھیندا ہے، لوگ ہی سجاگ تھیندے ہن۔ اچھا، اوندے چ اے تھئے کہ ہݨ جیڑھے اساں دور وچ گزردے پئے، سرائیکی دا حسین ترین دور ہے۔ جزاک اللہ۔ اوندی وجہ اے ہے سر جی کہ تساں ݙیکھو، پہلے اڄ کول تساں 20 سال پچھوں تے لڳے ونڄو، کہیں دے ڳل اچ اجرک ہئی؟ کون ہئی۔ ایوان تک سرائیکی دی ڳالھ کون ہئی پہنچی۔ سرائیکی قاعدے دا وجود ہی کون ہئی۔ ٹھیک ہے، ایویں ہر کہیں اپݨے اپݨے حصے دا کم کیتا ہے۔ او تھوڑا تھوڑا کر کے رکھی ہن۔ پچھلی نسل آئی ہے، اوں چا کے اتھوں اڳوں تے کیتا ہے۔ اوندے کول بعد آلے ہن، اوں چا کے اتھوں، اے اڄ یونیورسٹیاں دے چھوہر ہن، اے کل لڳے ویسن اتھوں۔ کوئی کتھاں نوکری لڳ ویسی، کہ او اپݨے اپݨے کماں چ ردھ ویسن۔ نویں لوک آسن جیڑھے آݨ کے ایں مطلب علم کوں چیسن۔ ٻئی ڳالھ اے ہے سر جی کہ اساں مطلب ہے، میں اے سرائیکی صوبے دے بارے اے ڳالھ کریساں کہ اساں، اچھا، ولا جیڑھی قوم دے قصے ہوون، جیڑھی قوم دے اکھاݨ ہوون، ہک قصہ یا ہک اکھاݨ کوں بݨدے بݨدے سینکڑاں سال لڳ ویندن۔ ٹھیک ہے سئیں؟ تے ولا اوکوں کم از کم ختم تھیندے تھیندے وی تے ولا اتنے سال لڳسن نا۔ تے حالے تاں ساݙے اکھاݨ نویں نویں آندے پئن۔ اچھا، ٻیا سر میں اے آکھساں کہ کیونکہ پراݨی قوم دے قصے ہوندن، تاں اساں اپݨے ہر قصے دے وچ بادشاہ کوں عزت ݙتی، احترام ݙتا، اوکوں پریاں نال پرنایا، اوکوں دیہہ توں بچایا، اوکوں کھوہ چوں کڈھا، اوندے گھوڑے دے واڳاں نپے۔ مطلب اوندے واسطے چندر لہے، تارے لہے۔ اڄ وی ساݙے قصے دے وچ اللہ نبی دے بعد اگر کوئی ہے تاں بادشاہ ہے۔ حکم خدا دا، خدا دے نبی دا، ہک ہئی بادشاہ۔ تے بادشاہ کوں اساں آہدے ہیں، تیݙے قصے چ اساں کیوں کونی سے؟ تیݙے قصے چ اساں نہیں۔ تاں ہک ݙیہاڑ اساں اپݨا ہک قصہ لکھسوں جیندے چ بادشاہ نہ ہوسی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں محبت سر۔ تے